ئەمدىكى لېكسىيەمىزنىڭ داۋامى، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2024-يىل 4-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەندىشىم. مەن ھازىرغىچە ئۆمەر قانات ئەپەندىگە ئۈچ قېتىم سۆھبەت بايان قىلدىم، ئۆمەر قانات ئەپەندىنىڭ ئىسمى بىلەن ئاتاپ، ۋەتەندىشىم. بۈگۈن نېمە ئۈچۈن مەن بۇنى بۇنداق باشلىدىم دېسىڭىز، ھازىر كۆردىڭىز. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئوتتۇرىسىدىكى تەيۋەن، خوڭكوڭ، تىبەت، ئۇيغۇرىستان مەسىلىسى. ئارىلىقتا نۇرغۇن، نۇرغۇن سۆزلەپ كەلدۇق مۇشۇ يىللاردا سىلەرگە، ۋەتەندىشىم. بۈگۈن بۇ ئاخىرلاشتى ئەمدى. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ھەل قىلىش پەيتى كەلدى، بىر نېمە دېيىشىمىز كېرەك دېگەن مۇشۇ باسقۇچقا كىرىپ كەلگەندە، دېمەك، بىز ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتىدە جۇڭگو بىلەن بولۇۋاتقان تاشقى مۇناسىۋەتلىرى ساھەسىدىكى ئۆزگىرىشلەرنىڭ ھەممىسىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز، ۋەتەندىشىم. ھەممىدىن مۇھىمى، باشتا مەن تىلغا ئالغاندەك، 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا سۆھبىتىدە، مەسىلەن، ئالايلى، ھازىر دېدۇق، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان، تەيۋەن ياكى خوڭكوڭ ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس، دېدى. بۇ سۆھبەتلا ئاخىرلىشامدۇ، شۇنىڭ بىلەن توختاپ قالامدۇ؟ بەلكى ئىنسان شۇنداق سوئال قويىدىغۇ. ياكى سوئال قويمىسىمۇ، ئىنسان شۇنداق تۇيغۇدا بولىدىغۇ، ۋەتەنداش. دەپ تۇرغىنىمىزدا، شۇ يىلى 5-ئاينىڭ 3-كۈنى كولومبىيە تېلېۋىزىيە ئىستانسىسىگە دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سۆھبەت پىكىر بايان قىلغاندا ئوخشاشلا تەكرارلىدى. ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ، تەيۋەن، يەنى خوڭكوڭ ھەرگىزمۇ جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. ئىككى قېتىم تەكرارلاپ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى، تاشقى سىياسىتى، بولۇپمۇ تاشقى سىياسىتىدە ئورۇن تۇتقان جۇڭگوغا مۇناسىۋەتلىك مىللەتلەر سىياسىتىدە ئۆزگىرىش بولدى، ۋەتەنداش. ئىنتايىن زور ئۆزگىرىش بولدى، ۋەتەنداش. چاقچاق ئەمەس، ئوڭاي گەپ ئەمەس. بىر مۇستەملىكە ھۆكۈمرانلىق قىلىۋاتقان بۇ رايون سېنىڭ ئىچكى ئىشىڭ ئەمەس. يەنى سېنىڭ ئىچكى ئىشىڭ ئەمەس دېگەنلىك، بۇ تېررىتورىيەلەر سېنىڭ زېمىنىڭ ياكى سېنىڭ تېررىتورىيەلىرىڭ ئەمەس. ئوڭاي گەپ ئەمەس. ھازىرقى دۇنيادا ئەمەس، ئەسلا تارىختىكى دۇنيادىمۇ، مەيلى قايسى ۋاقىتتا ئوڭاي گەپ ئەمەس. بىر دۆلەت بىلەن بىر دۆلەتنىڭ دىپلوماتىك مۇناسىۋەتلىرىدە ئوڭاي گەپ ئەمەس. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دىپلوماتىيە ئەمەلدارى ياكى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئالياسكىدا شۇنداق پىكىر قىلغان كۈنى. ئۇنىڭدىن كېيىن شۇ يىغىنغا، شۇ سۆھبەتكە قاتناشقان ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى، پىرېزىدېنتنىڭ مەسلىھەتچىسى جاك سالىۋان شۇ كۈنى نېمە دېدى؟ دىققەت، ۋەتەندىشىم. ئۆزىگە ئىشىنىدىغان دۆلەت ئۆزىنىڭ خاتالىقلىرىنى تۈزىتىشكە قادىر بولالايدىغان دۆلەتتۇر. مەن شۇ ۋاقىت سىلەرگە سۆزلىگەن نېمە دېدىم؟ بۇ جۇڭگو ئۈچۈن قىلىنغان گەپ. بۇ گەپنىڭ سالمىقى مەن بەك ئېغىر دېگەن ئىدىم، ۋەتەنداش. بۈگۈن دېمەكچى بولغىنىم، مەسىلە ئەمدى ئۆمەر قاناتقا قايتىپ كېلەيلى. ھازىر ئۆمەر قانات ئەپەندىلەر سىزگە تونۇش، بىزگە تونۇش. ئۇلارنىڭ پائالىيەتلىرىنى سىز كۆرۈۋاتىسىز، بىز كۆرۈۋاتىمىز. قىلىۋاتقان پائالىيەتلەرگە يۇقىرى باھا بېرىمىز، ۋەتەنداش. ھەرگىز ئۇنى قاراپ تۇرۇپ، ئالدىڭىزدىكى پاكىتنى قارىلايدىغان قادىر بولمايدۇ، ۋەتەنداش. ئەمدى بىز سۆھبەت دېگەندە ئەمدى ئىچكىرىلەپ كىرىپ، بىز ئۆمەر قانات بىلەن تېخىمۇ ئىنچىكە ۋە تېخىمۇ چوڭقۇر قاتلامدا سۆھبەت ۋە پىكىردە مەسلىھەتلىشىمىز. مېنىڭ دېمەكچى بولغىنىم، 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتىدە، مەسىلەن، جۇڭگوغا مۇناسىۋەتلىك تاشقى سىياسىتىدە ئىنتايىن زور ئۆزگىرىش بولدى. ئەمدى گەپ بىزنىڭ ئەربابلىرىمىز ياكى پائالىيەتچىلىرىمىز شۇ ئۆزگىرىشكە، سىياسەتنىڭ شۇنداق جىددىي ئۆزگىرىشىگە تەڭ كېلەلەمدۇ؟ ماسلىشالامدۇ؟ قەدەمنى ماسلاشتۇرالامدۇ؟ شۇ يولدا تولۇق دېگەن يەردىن چىقالامدۇ؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ، ۋەتەنداش. بۇ پائالىيەتلا مەسىلىسى ئەمەس، بۇ سىياسەت مەسىلىسى. مەن پائالىيەت قىلىمەنلا مەسىلىسى ئەمەس، سەن نېمە دەيسەن دەيدىغان سىياسەت مەسىلىسى، سەن نېمە دېيەلەيسەن دەيدىغان سىياسەت مەسىلىسىدىن ئىبارەت مۇشۇ دەۋرگە كىرىپ كەلدۇق. شۇڭلاشقا بىز بۇ يەردە بۈگۈن ئۆمەر قانات بىلەن سۆھبەت دېگەن مۇشۇ پروگراممىنى كۆتۈرۈپ چىقتۇق، ۋەتەنداش. دېمەك، ئامېرىكىدا سىياسەت ئۆزگەردى، جۇڭگوغا قاراتقان. نۆۋەتتىكى سىياسەتكە قاراڭ، ھازىر سۆزلىدۇق. ئۇيغۇرنىڭ پائالىيەتچىلىرى سىلەر بۇ ۋەزىيەتكە ماسلىشالامسىلەر دېگەن. پائالىيەت قىلىمەن دەپلا پائالىيەت قىلىش كېرەك ئەمەس. شۇلا زۆرۈر بولۇپ قالغىنى يوق، ۋەتەنداش. قورساقنى ئېچىۋەتسەك، گەپنى ئېچىۋەتسەك، قورساقتا ئۇماچ بارمۇ يوق؟ مانا مەسىلە مۇشۇ يەرگە بېرىپ تاقىلىدۇ. ئۆتكەندە بىز تۈنۈگۈن ئۈچىنچى لېكسىيەدە ئۆمەر قانات بىلەن سۆھبەت دېدۇق، ۋەتەندىشىم. ئاندىن بۈگۈن تۆتىنچى لېكسىيە. مۇشۇ تەرەپقە سۆزۈم يەنە ئۇزىراپ كەتتى. بۇنىڭنى كەچۈرۈڭلار. بۇنى كەچۈرۈڭلار، لېكىن قىسقارتىپلا مەن تۆۋەندە بىر يەرنى ئېيتىپ بېرەي سىزگە. ئەمدى داۋامى، يەنە داۋاملىق ئايرىم بىر قېتىم سۆزلىشىم مۇمكىن. قىسقارتىپ نېمە دەيسىز دېسىڭىز، تەتقىقاتچى ئېتان گۇتمان. بۇ خەۋەر لاگېرلاردىن ھەر يىلى تىرىك ئورگانلىرى ئېلىنىۋاتقانلارنىڭ سانى 35 مىڭغا بېرىشى مۇمكىن، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 23-يىل 12-ئاينىڭ 29-كۈنى ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇر تىل گۇرۇپپىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەۋەرنىڭ ئاپتورى جەۋلان. مۇشۇنىڭ ئاخىرقى قىسمىنى سىلەرگە يەتكۈزەي. بۇرۇن يەتكۈزگەن، بۈگۈن ھەم يەتكۈزىمەن. تەتقىقاتچى ئېتان گۇتمان، يەنى تاجىكىستان ۋە قىرغىزىستاندىن خىتايغا قايتۇرۇلغانلارنىڭ ئاقىۋىتىنى تىرىك ئورگان ئېلىش جىنايىتى بىلەن چېتىشلىق دەپ گۇمان قىلىدىغانلىقىنى بىلدۈرۈپ مۇنداق دەيدۇ. مەنچە، يەنە مۇھىم بىر مەسىلە، تاجىكىستاندىن سۈرگۈن قىلىنغان ئۇيغۇرلارنىڭ سانى مەسىلىسى. ئەمما كىم تاجىكىستاندىن قوغلانغان ئۇيغۇرلارنىڭ قوغلىنىش سەۋەبىنى تەكشۈرۈپ باقتى؟ كىم؟ بۇ سوئالنى بىز باشقا يەرگىمۇ قويمايلى، ئېتان گۇتماننىڭ ئاغزىدىكى بۇ سوئالنى ئالايلى، ئۆمەر قانات ئەپەندى. تاجىكىستاندىن قوغلانغان ئۇيغۇرلارنىڭ ئىز-دېرىكىنى قىلىپ، سىز ياكى باشقا بىر كىم، ياكى بېرلىندا تۇرغان تاجىكىستان ئەلچىخانىسى، ياكى ۋاشىنگتوندا تۇرغان تاجىكىستان ئەلچىخانىسى، چوڭ گەپ يوق، چوڭ ئىشنى سىزگە زورلىمايمىز. ھۆرمەتلىك ئۆمەر قانات ئەپەندى، بىر پارچە خەت يېزىپ، ياكى مەن سىلەر بىلەن كۆرۈشەي. كۆرۈشمىسەڭلار مەن بىر پارچە خەت يازاي. مۇشۇ خېتىمگە جاۋاب بېرىڭلار. تاجىكىستان، سىز مۇشۇنچە ئادەمنى خىتايغا ئۆتكۈزۈپ بېرىپسىز. بۇنىڭ سەۋەبى نېمە؟ بىزگە چۈشەندۈرۈپ قويۇڭلار. تاجىكىستان بۇ ئۆتكۈزۈپ بەرگەن ئادەملەردىن كېيىن خەۋەر ئالدىڭىزمۇ بىر دۆلەت سۈپىتىدە؟ بۇنىڭ سەۋەبىنى بىزگە چۈشەندۈرۈپ قويۇڭلار. دېدىڭىزمۇ؟ ئاشۇنى دېيەلىدىڭىزمۇ ياكى باشقىلار شۇنداق ئىشنى قىلالىدىمۇ؟ ئۆمەر قانات ئەپەندى. مانا، ئېتان گۇتمان قويغان سوئال، تاجىكىستاندىن قوغلانغان بۇ ئۇيغۇرلارنىڭ سەۋەبىنى تەكشۈرۈپ باققان بىر كىشى بارمۇ؟ دېمەك، دۇنيادىغۇ باشقا كىشى، باشقا دۆلەتلەر بولمىسۇن، ئۇيغۇر ئۈچۈن پائالىيەت قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە كومىتېتلىرى ۋە باشقا ھازىر ئوتتۇرىغا چىقىپ پائالىيەت قىلىۋاتقانلاردىن قايسىڭلار تاجىكىستان ئەلچىخانىسىغا بېرىپ، ما ئۇيغۇرلارنىڭ تەقدىرى نېمە، بىزگە چۈشەندۈرۈپ قويۇڭلار دېگىنىڭلار بارمۇ؟ قاراڭلار، ئۇلارنىڭ كۆپىنچىسى تاجىكىستان بازىرىدا ئىش-ئوقەت قىلىدىغانلار. ئۇلارنىڭ 85 پىرسەنتى خىتايغا قايتۇرۇلدى. تەخمىنەن ئۈچتىن بىر قىسمى چېگرادىن قوغلاپ چىقىرىلدى. ئۇلاردىن تەخمىنەن 2500 ئادەم ئىز-دېرەكسىز غايىب بولدى. ھۆرمەتلىك ئەرباب ئۆمەر قانات ئەپەندى، ما ئادەم، بۇ غايىب بولغان 2500 ئادەم، بۇ 2500 قۇشقاچ ئەمەس ياكى 2500 قۇرت ئەمەس. دۇنيا قۇرت ئۈچۈن كۆيۈنۈۋاتىدۇ، قۇشقاچ ئۈچۈن كۆيۈنۈۋاتىدۇ، تەبىئەتتىكى جانىۋارلار ئۈچۈن كۆيۈنۈۋاتىدۇ دۇنيا. ئۆمەر قانات ئەپەندى، ھازىر تاجىكىستاندىن غايىب بولغان ئادەمنىڭ ئومۇمىي سانى 2500. ئىز-دېرەكسىز غايىب. بۇنىڭغا بىر سوئال قويۇپ، بىر قەغەزگە بىر جۈملە يېزىپ، تاجىكىستان ئەلچىخانىسىغا ۋاشىنگتوندا بېرىپ باقتىڭىزمۇ، ئۆمەر قانات ئەپەندى؟ مەن تۈنۈگۈن دېدىم، تۈنۈگۈن سوئال قويدۇم سىزگە. ھىندىستان ئەلچىخانىسىغا بېرىپ باقتىڭىزمۇ دەپ. شۇنداقلا بۈگۈن سوئال قويىمەن سىزگە. تايلاند ئەلچىخانىسىغا بېرىپ باقتىڭىزمۇ، ئۆمەر قانات ئەپەندى؟ ئەمدى تاجىكىستان، مۇشۇ ئۆتكەن يىلى 29، 12-، 29، ئەڭ ئاخىرقى، ئۆتكەن يىلنىڭ ئەڭ ئاخىرقى يىلىدا دۆلەت مەجلىسى گۇۋاھلىقتىن چىقىپ، ئېتان گۇتمان رادىيوغا بەرگەن خەۋىرى. شۇنىڭدىن ھازىر 4 ئاي ۋاقىت ئۆتتى. مۇشۇ ئارىلىقتا سىز مۇشۇ ماتېرىيال، مۇشۇ پىكىر بىلەن تاجىكىستان ئەلچىخانىسىغا ۋاشىنگتوندا بېرىپ باقتىڭىزمۇ، ئۆمەر قانات ئەپەندى؟ تايلاند تۈرمىسىگە قامالغان ئۇيغۇرلار ئۆلدى. سۇيىقەست بىلەن يېتەكلەپ چىقىلغان ئۇيغۇرلار. سۇيىقەست بىلەن ئالداپ چىقىلغان ئۇيغۇرلار. سۈرىيەگە ئېلىپ بارىمىز دەپ ئالداپ چىقىلغان ئۇيغۇرلار تايلاند تۈرمىسىگە قامالدى، ئۆلدى. بېرىپ باقتىڭىزمۇ؟ 13 نەپەر ئاكا-ئۇكا بۇرادەرلەر ئۈچۈن ھىندىستان ئەلچىخانىسىغا بېرىپ باقتىڭىزمۇ؟ ئەنە ئەڭ دەھشەتلىكى، 2500 نەپەر ئادەم تاجىكىستاندىن قوغلاندى، ئىز-دېرەكسىز يوقالدى. ياكى تاجىكىستاندا ئەمەس، ياكى جۇڭگودا ئەمەس. نەگە كەتتى؟ مۇشۇلارنى سۈرۈشتە قىلىپ، باش ئەلچىگە بېرىپ باقتىڭىزمۇ، ئۆمەر قانات ئەپەندى؟ ئەمدى ما ئاخىرىنى ئاڭلاڭ، ھە؟ قىرغىزىستاندىمۇ شۇنداق ئەھۋال يۈز بەردى. بەلكى بۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ سانى كۆپرەك بولۇپ، 4700دىن 5000گىچە. بۇ ئادەملەرنىڭ ئىچىدە 4216 نەپەر ئۇيغۇر غايىب بولدى. قىرغىزىستاندىكى پاجىئە بۇ، تاجىكىستاندىكى پاجىئە ئۇ. سىلەرنىڭ تۈركىستان قېرىنداشلىرىڭلار، تۈرك تىلىدا سۆزلىشىدىغان قېرىنداشلىرىڭلار، ئۆمەر قانات ئەپەندى، ھېلىقى سىلەر ئېيتىۋاتقان شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى، بىر تۈركىستانغۇ بۇ قىرغىزىستان دېگەنمۇ، ئۆمەر قانات ئەپەندى، شۇ مېھرىبانلىق، شۇ رىشتە، شۇ ئومۇمىي مېھرىبانلىق ۋە ئومۇمىي كۆيۈنۈش ۋە ئومۇمىي قېرىنداشلىق ۋە دىنداشلىق مۇشۇ ساھە بويىچە بىز سىز بىلەن بىر، بىر مەدەنىيەت، بىر مەرىپەت ئاستىدا ياشاپ كەلگەن مىللەتلەر بىز. قىرغىزىستان قېنى؟ 4216 نەپەر ئۇيغۇر قېنى؟ 5000 نەپەر ئۇيغۇرنىڭ ئىچىدىن 4000 يوق. 87% ئۇيغۇر يوق قىلىۋېتىلدى. قىرغىزىستان ھۆكۈمىتى بىلەن خىتاي ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا 87% ئۇيغۇر. قىرغىزىستاندا بارخولكا ئاچقان، دۇكان ئاچقان قىرغىزلارنىڭ قورسىقىنى بېقىۋاتقان، تىجارەت قىلىپ قىرغىزلارنىڭ قورسىقىنى بېقىۋاتقان ئۇيغۇرنى ھازىر قانداق دېدى؟ قىرغىزىستان بىلەن جۇڭگو خىتاي ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا غايىب. ئومۇمىي كونكرېت سان قانچە؟ 4216 نەپەر. مەيلى ۋاشىنگتوندا، مەيلى بېرلىندا. مەركىزىڭلار بېرلىندىغۇ، ئۆمەر قانات ئەپەندى. شۇ يەرلەرگە بېرىپ، سالام قىلىپ ياكى بىر پارچە خەت يېزىپ، ما ئۇيغۇرلار قېنى؟ بۈگۈن بۇ ماتېرىيال ئوتتۇرىغا چىقتى. بىزگە بىر چۈشەندۈرۈپ قويۇڭلار. ئۇنىڭدىن باشقا بېسىم ئىشلىتەلمەيسىلەر، ئۇنىڭدىن باشقا تەلەپ قويالمايسىلەر. مەن دېدىمغۇ باشتا، ئۇيغۇرنىڭ جېنى، ئۇيغۇرنىڭ كۈنى مۇشۇ دېدىمغۇ. لېكىن گەپ، بىزگە بىر چۈشەندۈرۈپ قويۇڭلار، بۇ ئۇيغۇرلار سىلەردىن نېمە گۇناھ قىلدى؟ نېمە جىنايەت سادىر قىلدى؟ نېمىشقا بۇ ئۇيغۇرلارنى خىتايغا ئۆتكۈزۈپ بەردىڭلار؟ ئۆتكۈزۈپ بەرگەندىن كېيىن ئۇلارنىڭ ئىز-دېرىكىنى قىلدىڭلارمۇ؟ سوئال سورىغىنى قىلدىڭلارمۇ؟ نەدە بۇ ئۇيغۇرلار؟ چۈشەندۈرۈپ قويۇڭلار. مۇشۇنچىلىك بىر گەپ. شۇ ئىشنى قىلالىدىڭىزمۇ، ئۆمەر قانات ئەپەندى؟ شۇ ئىشنى بېرلىندىكى ئىشخاناڭلار ياكى پايتەختىڭلارنىڭ رەھبەرلىرى شۇ ئىشنى قىلالىدىڭلارمۇ، ئۆمەر قانات ئەپەندى؟ خوش، ئەگەر شۇ ئىشلارنى قىلالمىغان ئىكەنسىلەر، بۇنى ئاخىرىدا ئېتان گۇتمان نېمە دېدى؟ ئىشىنىمەنكى، يۇقىرىقى سانلىق مەلۇماتنىڭ ئۆزىلا چوڭ پاجىئە ۋە بالايىئاپەتتىن دېرەك بېرىدۇ. سىز دەۋاگەر، دەۋاگەر ئادەمغۇ، ئۆمەر قانات ئەپەندى. پاجىئەكەن. بۇنىڭغا دىققەت قىلىشىڭىز كېرەك. بالايىئاپەت ئىكەن. بۇنىڭغا دىققەت قىلىشىڭىز كېرەك. بۇنىڭ ئىچىدە بۇ پاجىئەگە، بالايىئاپەتكە يولۇقۇۋاتقان بىر خەلق، بىر مىللەت ئۇيغۇرغۇ، ئۆمەر قانات ئەپەندى. يا ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن كۆڭۈل بۆلمەي، شەرقىي تۈركىستان بولسا كۆڭۈل بۆلەمتىڭىز يا، ئۆمەر قانات ئەپەندى؟ شۇنداق بولدىمۇ يا قانداق؟ ئۆمەر قانات ئەپەندى، مۇشۇلارغا كۆڭۈل بۆلۈپ، باش ئەلچىگە بېرىپ باقتىڭىز. مەن شۇڭا بۇ يەردە قويۇۋاتقان بۇ سوئال، ھازىر ئۇيغۇرنىڭ مەسىلىسى نازۇكلاشتى، ئىنچىكىلەشتى. مۇشۇ ئىنچىكىلەشكەن، نازۇكلاشقان ئۇيغۇر ۋەزىيىتىگە سىلەر تەڭ تۇرالىغۇدەك ياكى قەدەمنى ماسلاشتۇرالىغۇدەك ئىقتىدار ۋە قابىلىيىتىڭلار بارمۇ؟ ئۆمەر قانات ئەپەندى.